جنهن گري چرن ديئي هنومنتا، چليو سوگها پاتال ترنتا. جمي اموگهه رگهوپتي ڪر بانا، ايهي ڀانتي چليو هنومانا. جنهن پروت پر، جنهن پروت جي مٿان هنومان جي پير رکي ڪري هليا هئا. جنهن پروت جي مٿان هنومان جي پنهنجي ويڳ سان اڇليا هئا، هو پروت منٽ ۾ ئي پاتال ۾ ڌسي ويو. جيئن شري رگهوناٿ جن جو اموگهه باڻ هلندو آهي، جيئن پرڀو پرميشور پرماتما پرشوتم شري رام جي جو اموگهه باڻ هلندو آهي، تيئن ئي اڄ هنومان جي هليا. اڳيان چون ٿا بابا تلسي داس جي ڪي پرڀو شري رام جي هنومان جي جي ويڳ ٻل سان ڌرتي کي سنڀاليو. پر هنومان جي جو ويڳ، هنومان جي جي شڪتي کي ٿورو سو نينترت به ڪيو، پر هينئر به ايترو بل هنومان جن ۾ بچيو هو، ايترو ويڳ، ايتري شڪتي هنومان جن ۾، پون پتر هنومان جن ۾ باقي بچي رهي ڪي پروت مالا جي جنهن جنهن شکر تي هنومان جن ڇلانگ لڳائي هئي، پروت مالا جي جنهن جنهن ڪڻ تي، جنهن جنهن جڳهه تي هنومان جن اڇليا هئا، هو پروت جو حصو ترنت ئي پاتال ۾ ڌسي ويو. بابا تلسي داس اڳيان لکن ٿا ڪي هنومان جن جي گتي، هنومان جن جو بل هينئر هن ٽائيم تي رام جن جو باڻ وانگر ٿي ويو آهي، رام جي تير وانگر ٿي وئي آهي هنومان جن جي شڪتي، جيئن رام باڻ بنا ڪنهن لڪش کي ڀيدي شانت نه ٿيندو آهي، انهي پرڪار سان ماتا جانڪي جن جو پتو لڳائڻ جي سواء بنا رام ڪارج ڪئي، بنا رام ڪاري کي ڪئي، هنومان جي به اڄ شانت ٿيڻ وارا نه آهن. ڀلي هي چاهي پرڀو شري رام سوئم انهن کي شانت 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 ڪرڻ جي ليلا رچي رهيا آهن، پر هنومان جي شانت نه ٿيندا. چئو شري رام، چئو هنومان، چئو شري رام، جپو هنومان.